السلام عليكم، مرحبا بكم في هذا الفيديو الجديد على قناة نانا شانيل. كنتمنى تكونوا كاملين بصحة جيدة ان شاء الله وبخير وعلى خير. اليوم غادي نحضر معكم واحد الوصفة. ما غاديش نقول لكم شنو هي، غادي نخليكم تخمنوا، فابقوا معايا. Bonjour et bienvenue sur la chaîne Nana Chanel, j'espère que vous allez bien. Aujourd'hui, je vais préparer une recette. Je vous laisse deviner au fil des étapes c'est quoi cette recette. Restez avec moi. اول حاجه غادي نحتاجو لواحد الحبه ديال الإجاص، غادي نقطعوها طريفات صغار وغادي نطيبوها في شويه ديال الماء. Alors premièrement, on aura besoin d'une poire qu'on va couper en petits morceaux. On va la faire cuire dans un petit peu d'eau. غادي نحتاجو 200 غرام ديال الشوكولات الخاص بالحلويات، غادي نقطعوه طريفات صغار باش يسهل علينا ملي غادي نبغيو نذوبوه. On aura besoin de 200 g de chocolat pâtissier. On va le couper ainsi pour le faire fondre facilement. كنديروه في حمام مريم. On le fait fondre au bain-marie. On mélange doucement et on lui donne le temps qu'il faut pour fondre. كنحركو غير بشويه وكنخليوه يذوب على خاطرو. صافي بعد ما طابت هذيك الحبه ديال الإجاص غادي نعصروها حتى تولي على شكل معجون. On mixe notre poire bien cuite pour obtenir une compote bien lisse. وكنخليوها في الثلاجه حتى تبرد عاد باش نستعملوها ولا بلاصو فري. غادي نحتاجو 3 ديال البيضات صغار اولا 2 بيضات كبار. On aura besoin de 3 œufs de calibre petit, sinon 2 œufs de calibre moyen. 60 غرام ديال السكر الخشن، 60 غرام de sucre semoule، واحد سكر الفانيلا، un sucre vanillé، une pincée de sel وقبصه ديال الملحه. باقيلا هنايا عرفتوا شنو بغيت نصاوب وشنو بغيت نطيب. Je pense que vous avez deviné. كنزيدو 60 مليلتر ديال الحليب. On rajoute 60 ml de lait، 100 غرام ديال بودرة اللوز، 100 غرام de poudre d'amande et le zeste d'un demi-citron والبشور ديال نص حامضة محكوكة. كنخلطو on mélange doucement. وهنايا غادي نزيدو 100 غرام ديال المعجون الإجاص او التفاح على حسب اللي متوفر عندكم. On rajoute les 100 g de compote de poire ou de pomme, ça dépend ce que vous avez. و 200 غرام ديال الشوكولات المذوب غادي نخليه واحد شويه باش نزوقوه به في الاخير. On rajoute
les 200 g de chocolat fondu. On garde une petite partie pour décorer. هنايا اكيد غادي تكونوا عرفتوا ايوي غادي نصاوب ان شاء الله واحد الكيك ديال الشوكولات من غير الزبده ومن غير الدقيق الابيض. غادي نعوضو ب100 غرام ديال النشا وغادي نزيد واحد الخميره ديال الحلويات. Et oui, vous avez deviné, je vais préparer un moelleux au chocolat sans beurre et sans farine. Alors le beurre, je l'ai remplacé avec de la compote et la farine, je l'ai remplacé avec 100 g de maïzena. Je rajoute une levure chimique. صافي كنخلطوه مزيان وميكس لو تو وكندخلوه للفران يطيب على خاطرو لمده 45 دقيقه حتى لساعه ديال المكانه على درجه حراره 180 درجه. Et on le met au four pendant 45 minutes à 1 heure de cuisson. Sans oublier de bourrer le moule qui va au four. ما تنساوش نديرو شويه ديال الزبده لهداك المول اللي غتدخلو للفران. صراحه هاد الكيك كيجي واعر ما يخلعكمش حيت جاي جاري شويه، ولكن الا خليتوه يطيب مزيان كيجي رطب وكيجي فن في المذاق ديالو وكيجي خفيف حيت ما فيهش الزبده ما فيهش الدقيق الابيض. Alors ce cake est super moelleux, il est très très bon. On l'arrose avec du lait ou du sirop à votre convenance. كنسقيوه بشويه ديال الحليب اولا السيرو. انا كنفضل الحليب على حسب السيرو فيه شويه السكر. Et on le décore à notre guise. صافي كنزينوه باللي عندنا اللي متوفر وعلى حسب الرغبه. هاد الكيك يومي صراحه وليداتي كيعجبهم بزاف. كنتمنى تجربوا هاد الوصفه وكنتمنى تعجبكم. وصلنا لنهايه هذا الفيديو. كنتمنى ما نكونش ثقلت عليكم. تهلاو في روسكم والى فيديو قادم ان شاء الله.